هلا بيجوا ابو رامي لسه مش واصل من المطار. ايخا ميخائيل لخت ليتلبش وليتفر. لميتباخ. بعدين عيب الواحد يسال عن هديه من واحد غايب. ان شاء الله يا رب بس المعلم ما يكونش نسي قياسي. بأسر بخيت في بول. بوم طلعت. زواني خويا علاش اشير كانت المزبده شلي؟ عاد كان هيلو. زي كنس بنلومي. شل شوترين وبلاشي ميكول العالم. شو هذا؟ شكله هاي كوكايين. هنا المزبدة شلانو. يوفي كاخت المزبدة شلانو تشيرت المزبدة زوت. هلو بوس كين ما تصادو ايم ما لاصوت هل لفريك اتاب كين دسفيداني بوس. اوكي بوس امار لفريك اتاب تصا ونحن خزريم غبايتا يلا بو. شو هالنهار هذا؟ شو هالنهار؟ الله يمرق هالنهار على خير. يا زلمي بتكفي تشكتك عاد. مالك اسم الله عليك. في صوت غريب هيك طالع من خزانة الكهرباء. بيقول تك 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 تك. فكرك سيعة؟ أنا بعرف. استنى أشوف. قنبلي. الحمد لله فكرتها سيعة يا زلمي. قنبلي! مالك علي اليوم؟ مالك دور كوكايين ودور مافيا ودور قنبلي؟ شو بدك تقطع لي خلفي؟ أنت زعلان منك أنا. زيح هيك شو؟ قنبلة حبيبي بدون يقتلوني يا عم بدون يسووني ششلك يا حبيبي. شلحت نفجر إسراء عبدو روح نبكي بحل بعيدة تنفجر فينا ومن مرة منقول لطاطم رامي عنا روح. זה כבר עובר כל גבול באמת. זה הרי לא שלי. מה קורה פה? מה קורה פה? אוף, נמאס לי כבר, באמת. מאפיה! מיש מאפיה? סליחה, מה זה צריך להיות? מכנסיים של גבר. אני רואה שזה מכנסיים של שני גברים אפילו. אבל של מי זה? לא שלי, שלך אני חושבת. שלי? שאני אתחדש. שאתה תתחדש לי כבר לא יוצא לך להתקדם היום. שו הדה? מעלמתי? מבין שנת את الاواعي وصلت. الله يبشرك بالخير. بس اللي جابها عمون. بعرف يا جيت لقيت شنطة الهدايا هون. بس المهم انه الباص تذكر قياسي مظبوط. والاهم من المهم انه لقينا الشنطة كلها. والاهم من المهم المهم شو جاب لي يا معلمتي؟ تفضل. وليش هاي؟ وهي كمان قصدي اقول يعني انه ما كانش لازم يغلب حاله فيش ولا غلبه وهي لمعروف لما بيجي بياخذها بعد ما يرجع من الاجازه ولي جاب اشي طبعا تفضل هي هذه
جرزايه وحده بس. سبحان الله على غفله بطل احول. خذ هاي علقت مفاتيح كمان. شو هاي؟ خذ واحد الك واحد الي. هيك لوزو انت ماماش جاون واني ماماش جايبخا. انت مركيب بتسعه مفرق بتسعه مركيب. انت جيت بتسعه تشتبش بكوت. סליחה, אני רק רציתי להגיד שאתה מומחה מומחה ב... נכון? אתה פשוט שיגעון. נכון, בוא, יזכור פה. ياي ماركا بتجنن. بس لو المعلم الله يسامحه ما مسكش ايده نتفه وجاب لي بلوزه تلبق لهالبنطلون كان بطلع فيهم قنبله الموسم. قنبله؟ خالتي مرامي القنبله برا. اني وحده الطويله ولا القصيره الناصحه ولا الضعيفه؟ عبده ما كانش لازم تعزم هاليوم. خالتي مرامي والله العظيم ما عزمتها، هي اجت لحالها. طب خليها برا. بس ممكن تنفجر بأي لحظة. مين هي اللي تنفجر؟ القنبلة. طنط إمرامي هذه قنبلة مظبوطة محطوطة بخزانة الكهرباء برا. قنبلة قنبلة مش قنبلة قنبلة. قنبلة قنبلة مش قنبلة قنبلة. آه أنتم متأكدينكم شفتوها؟ آه وبتعمل تيك تاك تيك تاك تيك تاك تاك تيك. معناته أنا لازم أشوفها. آه طيب يلا وراي. طيب الله يوفقك يا خالتي مرام. يلا انتوا الاثنين وراي. لازم طبعا لازم. هذي ايدك يلا. يا دبي يا دبي وين القنبلة؟ في الخزانة. في الخزانة القنبلة؟ وبتعمل تيك تاك. وبتعمل تيك تاك؟ وكمان شوي راح تنفجر. مخكم انت ويالي راح ينفجر من خوفكم، صار يتهيأ لكم اشياء. تفضل شوفوا وين القنبلة. تفضل. بس على مهلك شوي شوي. على هال من مهلك. القنبلة كانت هون مظبوط. لا في قنبلة ولا في ما يحزنون. ايه عبدو. نعم. اذا لا في مافيا ولا في كوكايين ولا في قنبلة ولا ما يحزنون. وكل شغلة تهيؤات بتهيؤات. وسلم علي سلم علي لما جاب. تفضل انت وياه على الشغل قدام. يلا انت رايب موريس. ان ايمونه بناشيم نخون بينكم كيبلنو. ما كنت شلخزية؟ ما يفاني سيريك لدات اتا كنت شلخزية. از ما نحن نسيم اخشاب كلوزو؟ كدن كل باك زيري ما تبتصل لأرونا خشمال. ريدي تو تيك تو. الحمد لله انه كل شي انتهى على خير. انا هلا بدي اطلع برا عشان اشوف اذا كل شي ماشي تمام. يلا يا شباب الله يرضى عليكم على الشغل، خلينا نخلص. ولا يهمك. تعرف لو المعلم شاف اللي صار معانا الليلة هو لفقع من الضحك عليه. كان طال وضبرات عقله وطحانا من الشغل. شو بدنا نسوي بالشنطة هاي؟ زاتا مزبدة شلي نخون؟ لا زي شلة. اوكي هي مرشالي. هي كفار يترقلا إلاف مكلا أوتو. اوكي خير أنا رוצה لخليف قديم أخشاب. كين ارتينو نعم. فوت على المخزن وتطلعش منه عمو الا لما انا دي. يلا حبيبي اكوي. نو خبره انا רוצה להתלבש. בסדר. ما هبايا هبايا تستوبوا. اه
הבטחנו לה. נכון. טוב, אנחנו נסתובב ונעצום עיניים. וכשתהיי מוכנה תגידי לנו, בסדר? בסדר. יאללה, עבדו. יאללה, חכי. عنو الصون فيش تلفزيون جبيرت بسيدر جبيرت نحن يخولين لي هستوفيف جبيرت زي بسيدر ولك بحكي صفرانات تحكيش إلا بالشغلات العاطلة اليوم شو صفرانات مش مبيني فكرك المافيا خطفتها اوف يا ربي شو عقلك وين بودي طب وين راحت اياها قلت لك صفرنات يا عمي انا شو بعرفني انت متعود البنات يصفرنوا بين ايديك شو بدنا نعمل فيها هالقيت تعال نرفعها على الطاوله وانا بعملها تنفس من التملتو حلو انت نفس وانا نفس يلا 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 عزك يلا يا ست ايوه ركز ركز عدلها ايوه تمام لا هذا حبيبي حكيم حكيم شو صار لك هي جبيرت جبيرت حكيم حبيبتي يا ربي يا ربي شو بدي اسوي اسا كنا بواحد صرنا باثنين حكيم خيا انا انسان دغري وبعرف الله هي صفرانات قبلك مع العلم انه انا بحبهن يعني بتنفسوا بس يلا الظروف لها احكام פלור מנג'ר, תוציא את הזמרת מהמטבח בבקשה. הנה הם כבר גמרו, אני נכנס לקרונה. מותיק, עכשיו התור שלו. אין דבר. היא עדיין לא יכולה לצאת, עכשיו התור של הטבח. השתגרו, תוציא אותה מיד. אוקיי, את צריכה להופיע עכשיו, אני מסתכל, תודה. כבר בא. אני אעזור לך. בואי, בבקשה. בבקשה. חכים, חכים, שו סלדק. في حبيب في حكيم حكيم تعال يا احول النحس تعال تعال ساعدني في في حكيم ولك مش عيب عليك تضرب واحد اصغر منك مش عم بضربه بدي افيقه روح هات واعه ميه وجيبها جيب الميه وتعال بسرعه ومشان ايش واعه ميه اسبح فيها طيب في حبيبي ابو الطناجر فيه خيه فيه فيه فوق فوق حبيبي اي يلا خيه اي يلا اي فيه اخا اعطيني ايدك اخا معلش اي معلش اخا هات ايدك اي يبن اخ يبن اخ يا ضلوعي اخ يا خدودي اخ اي اي للمطرب عبده نعم تعمل لها تنفس من التم للتم وانا وربت لي خدودي ما لقيتش تضرب لي اللي على شقة الحلوه حقك علي صدقني بعد ترتين يجيب مي مش انا فيها بعد ترتين يجيب مي وين شو بتعمل فوالا ترصها يا نقل بركي واسبح אני לא מחפשת את האושר ברחוב בסך הכל רוצה שיהיה לך טוב שבא לי טוב אני ילדה טובה בובה שידע ילדה
הקומדיה של ג'וז'ו מעורבת כאן, והם שלקחו את הקוקאין. כמה פעמים אמרתי לך, תשתמש בקוט. סליחה. רציתי רק להגיד שאולי המאפיה של ג'וז'ו הם שלקחו את ה... שלנו, והם כבר מזמן ברחו לחוץ לארץ. אנחנו סתם יושבים ומחכים, ועוד מעט הפצצה תתפוצץ, ואנחנו נלך לעזאזל. תראה, על מי אנחנו יושבים? אבל יש עסק לו שם. עסק שם. איתה ניש. מדיים, צ'נטות לקוקאין הון. מענתו אל מאפיה מוג'דים הון. מאפיה, מאפיה. ופי היי חלי, אני לעצם אחבר אבו רמי. תהי, בנרצי. לא? אני לא מבינה על מה אתה מדבר. המזוודה כבר לא אצלנו. מישהו לקח אותה, כן, כן. אולי תעזבו אותנו בשקט? איזה פצצה? עוד פעם פצצה? אדוני! יא שבאב? כן. احنا במסיבה. במסיבה! مش انا واقف حتى اخبر ابو رامي مش اول شيء لازم نتخلص من الشنطه من هون بس لازم عبدو خلصنا منها عبدو خذ الشنطه وحطها بعيد عن المطبخ وتعال معي نشوف اذا حطيت لنا قنبله ولا لا لا يلا معي خلي حكيم لا لا انا علي طبيخ روحي دعنا الخوف قطع الطب يلا معي جيبها عروه تعبان منك انا ولا شو هذا ولا منين جايب الكيس هذا من الشنطة الله لا يوفقك انت عارف شو هذا ولا هذا سام لا هذا مش هذا اشي حلو يحلي وضعك حلي ان شاء الله عارف شو اللي بيصير اللي باخذ السموم هاي ارتينو بالاول بحس حاله مبسوط فرحان طاير زي الفراشات وبعدين ببلش كل جسمه يرج ببلش ينطف ببلش ينخنق كل جسمه بصير يحكه بحس حاله بتارع بده يستفرغ وبالاخر بنخنق وبنموت مالكم شو عاملين لكم المافيا بسم الله عليكم حكيم خيي تموتش انا بعرفش اطبخ في اسمع مالك بخاطركم انا عم بموت بشوفكم بالجنه ولك اصحى انت هون انا مش بالجنه وقت مسحك هلا انت وياه هالاحول خالص هذا شم كيس كوكايين كامل مش شايفتيه مسطول على الاخر شو اللي بتعمل لك ثلاث الحالات قوم فز على المخزن فوت قوم حرك يلا يا شباب احنا الثلاثه على المخزن انت انت وانت وراي الى الوراء دور يا سبحان الله هالاحول هذا كان يشوف الواحد اثنين مع الكوكايين صار يشوف الواحد ثلاث هل تسيبونا من الاحول المهم لقيتوا القنبله اه صحيح لقيناها وكانت في كمان ساعه ومعينه على الساعه 10:30 هلا فيش عندنا وقت لازم نخلص لازم نطلع من هالمشكله هذه شو نعمل نحكي للشرطه يمكن حدا برا بيساعدنا فعلا فكره ممتازه بس نسال مين تعال نشوف تعال نشوف مبين عليه حجه بالمباحث هذا داهي من الدواهي تعرف روح نادي خليه يجي على المطبخ بس اوعك تحكي شيء في الموضوع لما يجي هون انا بحكي معه حاضر مرت البوس حكيم انا حطيت الشنطه بحد المسرح فكرك حدا اخذها من غاد الله يستر زوزو איך אפשר לתאר אהבה ראשונה? איך אפשר לתאר אהבה ראשונה? איך אפשר לתאר אהבה ראשונה?
אהבה ראשונה, למה היא דומה ובמה היא שונה, איך אפשר לתאר אהבה ראשונה, אהבה ראשונה. מעולם לא קרה לי דבר שכזה. שש, חמש, רדי מצלמה שתיים, שלוש. מה המזוודה עושה שם? אני לא יודע, זה לא היה שם מקודם. טוב, מה אתה רוצה שאני אעשה עם זה? טוב, בסדר, הבנתי. זה לא ממש אמיתי, זה כאילו. זה תרגיל בלשי, כאילו. זה חידון, לא באמת, כאילו. בטח, כאילו. נו, אז נגיד ככה. נגיד שבעלי היה בחוץ לארץ, וחזר, ובשדה התעופה החליפו לו את המזוודה ונתנו לו מזוודה עם קוקאין. כאילו, כאילו, לא באמת. בטח, כאילו. אנחנו הבאנו המזוודה לכאן, ופתאום גילינו שיש בה קוקאין. כאילו, כאילו, לא באמת. פתאום מישהו מתקשר ואומר לנו לא לגעת במזוודה, לא להגיד למשטרה, אחרת כל המקום הזה יתפוצץ. אז מה אתם בתור בלשים הייתם עושים במקומי? זה מה שהייתי עושה. מהר את המזוודה. יقطع شرك زي كيلو مو اميتي يا عمي زي لو كيلو زي اميتي مغيرت المزبدة ما تا امير زي اميتي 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 من كل الشرطة اللي برا ما نقناش الا المزبدة مغير عبدو نعم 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 اطلع اجيب الشنطة بسرعة يلا انا وليك لبيت المزبدة هلا ما אם תגיד למישהו בחוץ מילה אחת, כי וכו ימותו, הבנת? הבנתי, הבנתי, עבדו. עבדו, וואלה, וואלה, אתם נגיד כלמי לאחד הברדה. לוין מה אקון, ארג'ע לק ועל אק מן רעבתק. הבנת? הבנתי. אתם שמו, תקשור אתם, מוריס. אדוני מאפיה, לא צריך. אני מהפחד לא יכול להזיז רגל. שו, אנתו כבן שמתו ונשמתו, אנא? חמאו, אעדין תלעבו עסקר וחרמיה? אני כבן בדי אלעב. הוא לא פסיכי, הוא קצת מטומטם, אבל הוא לא פסיכי, והוא לא יעשה לכם שום דבר, הוא לא מבין בשום דבר עכשיו, הוא קצת מסתול. היי, טמבל, קח חבל ותקשור אותם. מלא יותר שחלתי ברמי, לא מצאתי אותה, שמתי אותה על יד הבמה ועכשיו איננה. אותי זה לא מעניין, תלך תחפש אותה בכל המסעדה, אם לא כי וכו ימותו, הבנת? הבנתי. עבדו אללה יוופק, תטלע את כל השעת, יא חביבי, מיש בס על ימין. אג'מדו, יא חופר ג'אד. אי דל פיה מראג'ל, יא טאמת. נשו, אלא נוח בזמן, עוד מעטה. תתפוצץ. נכון. תלך תתקשר לבוס ותשאל אותו מה לעשות. תחייק תשע קודם בשביל שתקבל קו. בוס, זה מוריס. כן בוס, יש לנו קצת בעיות. אנחנו לא מוסים את המזוודה עם ה... כן. אז אנחנו תפסנו בני ערובה. את אשתו של אבו רמי ואת הטבח השמן. לא שמן, לא שמן, מלא, מלא. כן, הוא יודע. כן, כן בוס, אני אמסור לו, בטח. מה נשמע ככה בוס? וואלה, וואלה יא אחוול אל-נחס, תשד שכתיר וואלה. היי! חאיי, מש לעב, בדון יאטלונה. עבד אל-עב. תלעב בארבעתק, אינשא אללה. היי! הוא מפריע במשחק, לא נתן לי לקשר אותו. הבוס אמר שאם בתוך 5 דקות אנחנו לא מוסים את המזוודה שלנו, שנעוף מפה ושהכל יתפוזס.
قالت مرامي ذا بسيدر نتاتي انقصتكو ذا بميت هيا من تات سمول تبتاك بتبدو كمتا افتح افتح بكشا ما اتا تتسوق ممني تلك تقفز مزودة بكل مسدة او هي بكو يموتو ايوانتا ايوانتي ايوانتي החזייה שלי, אמא לי, שבי בשקט! היי, טבל, תקשור אותה! מה? אתם גם זוגו. של ג'וג'ו. זה אתה שלקחת את הקוקו... ג'וג'ו, תשתמש בקוד! ג'וג'ו רצה את ה... שלנו. תתביישו לכם. לא יכולים להרביע לבד? איפה אתה שמת את המזוודה שלנו? אני לא יודע על מה אתה מדבר. פלור מנג'ר, תענה לי, מה קורה שם? אני פה במטבח, תפסו אותי שודדים עם אקדח. אני לא מבין מה קורה. שודדים עם אקדח? השתגעתם? זה הבוס שלך, ג'וג'ו. תן לי, אני אדבר איתו. ז'וז'ו, כאן קלוזו. תחזיר לנו מגר את המזוודה שאתה גנבת. אם לא, אני אספר לבוס שלי ותהיה פה חגיגה. הבנת, ז'וז'ו? מי זה המטורף הזה? מצלמה 2, תיכנס למטבח. אני חושב שיש לנו פה שוד בשידור ישיר. צביקה, תחזיקו מעמד, אתם בשידור ישיר. תעזוב אותך משידור, מאיימים עליי פה באקדח, זה לא צחוק, אני לא יודע מה לעשות. מצלמה 2, פן ימינה לטבח השמן ובעלת המקום. אתה באוויר? זומין... אתה בטלוויזיה? לא, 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 אבל תבכה. מה זה שוד? מזוין. שף חכים, לא? זה לא המטבח? אולי. Ladies and gentlemen, please. What are you seeing now is a real event that is taking place in the kitchen. Please, remain in your places and do not move. I will take care of it. In the meantime, you can keep on watching the event. Thank you very much. Abdu. Ya waradi! Ya waradi! كمان شوي القنبله راح تنفجر شو لازم نعمل لازم خبر احد برا بس كيف وما لك بتحكي بالتقسيط هلقيت انا ناقش بسوي بعمل حالي زحمان ولو اني زحمان مزبوط وبنادي بلكي خلاني اطلع برا سيروا سيروا يلا ادون مافيا عمو افشار رجع كيف אני לא מרגיש טוב ואני צריך לצאת בחוץ לשירותים אני צריך לעשות אתה צריך האמת אני צריך לוזו הוא עובד עליך מה אתה חושב אני לא יודע שהוא צריך ולא ואתה, תמסור את ז'וז'ו, שתביא מגר את המזוודה, כי עוד כמה דקות הכל יתפוצץ פה! המופרים האלה שמו פה פצצה. קלוזו, תגיד לי, איפה שמת את הפצצה? קלוזו, אל תגיד לו! הם עוד יפרקו אותה! מה אתה חושב, שאני אספר לכם ששמתי פצצה ב... מה? הקוד של ארון החשמל? אין לנו קוד לארון חשמל. הפצצה נמצאת בארון החשמל. מר שטראוס, שמעת? הפצצה בארון חשמל. אין בעיות, אני מיד מטפל בזה. יש לי באולם מומחה מספר אחד לענייני החבלה. מה
רציתי לשיר בטלוויזיה, ותראו מה קרה. מה בסך הכל ביקשתי? לשיר בטלוויזיה. את יכולה אולי לשיר עכשיו קצת בשבילנו? עד שיביאו את המזוודה שלנו, תשירי קצת פה שתהיה קצת אווירה טובה. איך אני יכולה לשיר כשאני קשורה לכיסא? היי, טמבל, תשחרר אותה. חב. אם מוריס מבקש לשיר, תשירי. בסדר. קדימה, תשירי. איזה שיר אתה רוצה שאני אשיר? לא חשוב. אבל בצרפתית. בצרפתית. כן. Alouette, gentille, alouette, alouette, je te plie, mais... Oula, mais y'a, gano! Alouette, gentille, alouette, alouette, gentille, alouette. Ready to? Take two. Lou, פרקו את הפצצה. יפה מאוד. וגם מצאנו את המזוודה של הקוקאין. כל הכבוד. יפה. ועכשיו... אני? אתה. ינקלה, תמשיך את השידור, אני תכף בא. אוקיי, תודה. ז'וז'ו מגיע עוד מעט עם המזוודה. עשינו את זה! הצלחנו! עשינו את זה! עשינו את זה, הצלחנו! בואי, תקשור את הטמבל הזה. הלאית, אני מבסוט. לוזו, אני באמת לא מבין את זה. כל האולם הזה, מלא שוטרים ובלשים וכל האימבסילים האלה לא מרגישים כלום. עבדנו עליהם בעיניים. אכלתם רמי? פריג'ט. זאת בטח המזוודה שחיפשתם, לא? תבדוק אם זאת מזוודה שלנו. כן, לוזו, זאת המזוודה שלנו. יאללה, בוא נעוף מפה לפני שהפצצה תתפוצץ. אתה תשתק מהם. תן לי את האדמה. לאן אדוני בורח עם המזוודה של ה...